التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ صلی علی محمد و آل محمد۔ صلوات محمد و آل محمد دی ذات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے اچی صلوات پڑھ لو۔ نعرۂ تکبیر۔ اللہ پوری کائنات دا مالک و خالق ہے، بآواز بلند نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ حسینیت۔ سارے بولو حسینیت۔ یزیدیت۔ یزیدیت۔ یزید تے لعنت۔ محمد و آل محمد دے تمام دشمناں تے لعنت۔ محمد و آل محمد دی عظمت تے سارے رل کے بآواز بلند صلوات۔ دعا ہے مالک کائنات تہاڈا ٹرایا سادات عظام دی پرخلوص صف عزا وچھائی۔ میں حقیر گناہگار سمیت ذاکرین دی پڑھائی سائیں اپنی بارگاہ چ قبول فرماون۔ سدا وسدے رہن او ویڑے جتھے بھین تے بھرا دا ذکر ہوندا ہے۔ سدا وسدیاں رہن او بستیاں جتھے سرکار وفا دا علم لہراندا ہے۔ او بوئے وسن جڑے پاک بتول دے بوئے دا حیا کریندن۔ او ہتھ کدی کسے کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمی شبیر واسطے بلند ہوندے۔ جڑے بندے آمین اچ شامل نہیں ہوئے، دعا دی قبولیت دا معیار ذاکر نہیں ہوندا، دعا دی قبولیت دا معیار اے مجلس حسین علیہ السلام۔ ہر ممبر تے ہر مجلس وچ گزارش کردا رہنا، پڑھن آلا عالم ہووے، ذاکر ہووے، ڈٹھا ہووے، نہ ڈٹھا ہووے، سنیا ہووے، نہ سنیا ہووے، دعا منگے تے آمین آکھی کرو۔ وجہ دعا منگن آلا چہرہ تبدیل ہو سکدا ہے، قبول کرن آلا چہرہ تبدیل نہیں ہو سکدا۔ جڑے بیمار ہن، مالک صحت کلی عطا فرمائے۔ جڑے بے اولاد ہن، مالک اولاد نرینہ عطا فرمائے۔ جڑے تنگ دست ہن، مالک وسیع رزق عطا فرمائے۔ اس نگری دے جتنے عزادار دنیا تو ٹر گئے ہن، مالک درجات بلند فرمائے۔ بالخصوص بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرمائے۔ سادات جتھے جتھے موجود ہے، مالک عزت پردے سلامت رکھے۔ سانوں امتیاں نوں، سانوں نوکراں نوں، نسل رسول، اولاد علی و بتول دا حیا کرن دی مالک توفیق عطا۔ لکھاں کروڑاں دے ہک دعا، حجت خدا بقیت اللہ سرکار قائم دا مالک جلد ظہور فرمائے۔ دعاواں دی قبولیت واسطے، ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے بآواز بلند صلوات۔ اجازت ہے میں نوکری شروع کراں؟ کوئی ذاکرین نہیں، جتنے سید بیٹھے ہو، تہاڈی نوکرانی دا پتر آں، جڑے ماتمی عزادار، تہاڈی جتیاں دی خاک۔ ڈیوٹی دی ابتدا، نوکری دی ابتدا، اپنے حصے دی نماز دی ابتدا اک رباعی تو کرنا چاہنا۔ مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ صدقے جاواں۔ مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ اجل کا روک دوں رستہ، علی کا نام کافی ہے۔ دوسری نشست دا آغاز ہے۔ پیر جعفر شاہ جی، میں ایک دعویٰ کر بیٹھا، اجل کا روک دوں رستہ، علی کا نام کافی ہے۔ اجل ہے موت۔ تساں پچھ سکدے ہو، موت دا رستہ کیں روکے؟ میں سائیاں دے اختیار دی گل نہیں، سائیاں نال جڑا مخلص ہووے، اس نوکر دی ایک گل سناواں۔ سائیاں دا ہک نوکر ہے، ناں چا کے تعارف نہیں کراونا، تعارف انج کرانا، ایڈا لاڈلا ملنگ ہے، ایدے کاروبار نال کسے دا کاروبار نہیں رلیا۔ تہاڈے سنن تو صدقے جاواں، نسل دی خیر ہوے۔ ایدی تبلیغ نال کسے دی تبلیغ نہیں رلی۔ جڑے چپ کر گئے، او کائنات وچ کوئی بندہ وکھا جس مٹی دیاں ڈھیریاں بنا کے جنت ویچی ہوئے۔ بابا جی، تبلیغ نال کیویں تبلیغ نہیں رلی؟ دعوے ڈھیر کر بیٹھاں، دل ہے اس رباعی چ اس گل ہی سناواں۔ بہت لمبی گفتگو آئی، اس نوں مختصر کر کے جنید بغدادی گزریا، بادشاہ دا ایک پہلوان ہے۔ بادشاہ دا حکومت اس نوں پیسے دیندی ہے تے کشتی لڑدا ہے۔ جنید بغدادی گزریا، علی دا ملنگ مٹی تے بہہ کے آہدا، جنید، تسی میناں آہدے او جھلا، تسی میناں آہدے او دیوانہ، تسی میناں آہدے او پاگل۔ اج کوئی جھلا تیرے تے سوال کرے تے جواب دیسیں؟ بسم اللہ کراں گے۔ یار، کوئی جھلا سوال کرے تے جواب؟ اس آکھے کر سوال۔ ملنگ ویکھیا تے مشکل سوال ہے۔ اس آکھے کرسیں تے پتہ لگسی۔ ملنگ آہدے تیار ہیں؟ اس آکھے تیار ہاں، توں سوال کر۔ ملنگ ویکھیا تے بڑا مشکل سوال ہے، آخری چانس ہے، جے طبیعت ہے تاں ٹھیک ہے، نہیں تے ٹر ونج۔ اس آکھے کر تے سہی، پتہ لگسی سوال اوکھا ہے یا سوکھا ہے۔ ملنگ ویکھیا تے دس توں کھاندا کیویں تے بولدا کیویں؟ سرکار، جنید بغدادی ہسیا، اس آکھیا، میں سنیا تے ہا توں جھلیں۔ اج میں اکھیں ویکھ لیا، توں واقعی جھلیں۔ اے وی کوئی مشکل سوال ہے، کھاندا کیویں تے بولدا کیویں؟ بہت معتبر شخصیات پڑھ گئیاں، علمی گفتگو ہو گئی، میں تے انجے بھئی سورج دے سامنے چراغ بالن والی گل ہے۔ لیکن جیہڑی دلیل دیساں، صدقہ محمد و آل محمد دا، سادات دی دعا نال بہت خوبصورت ہوسی۔ ملنگ ویکھیا تے کھاندا کیویں تے بولدا کیویں؟ اس آکھیا، میں سنیا توں جھلا ہیں، اج ویکھ لیا توں واقعی جھلا ہیں۔ اے وی کوئی مشکل سوال ہے؟ کسے بندے کولوں وی پچھیے بھئی توں کھاندا کیویں، بہت دسی گیا تے میں تاں الحمدللہ مسلمان ہاں۔ اس آکھیا، میں ہتھ دھو کے کھانا، سجے ہتھ نال کھانا، بسم اللہ پڑھ کے کھانا، چبا چبا کے کھانا۔ میرا جواب ٹھیک ہے؟ ملنگ آہدا غلط ہے۔ اس آکھیا، اچھا غلط ہے، تے بعد دوجا سوال پچھ۔ ملنگ آہدا بولدا کیویں؟ اس آکھیا، آہستہ بولدا، سن کے بولدا، کسے دی دل آزاری واسطے نہ بولدا۔ ملنگ میرا جواب ٹھیک ہے؟ علی دا نوکر آہدا بالکل غلط ہے۔ اگلا جملہ سننا، ملنگ ویکھ آہدا، توں جواب کیویں ٹھیک دے سکدا ہیں؟ توں وی جاہل ہیں جنہاں کول بہانا ہے۔ اے معیار ہے۔ صدقے جاواں، جنہاں کول بہانا ہے۔ او وی جاہل۔ اس نوں غصہ لگا، اس بادشاہ دسیا کہ گل اے، شرعی طور تے میں سوالاں دا جواب بھی ٹھیک دتا ہے۔ تے گل میرے تک نہیں، ملنگ بھرے بازار چوں آکھے، توں وی جاہل ہیں تے جنہاں کول بہانا ہے، او وی جاہل ہیں، پچھ تے سہی۔ ملنگ نوں سدیا دربار اچ۔ اے سائیں طاقت دیون تاں بندہ انج ہوندا ہے، ورنہ کسے دے گھر بندہ جا کے انج نہیں بول سکدا اعتماد نال۔ دشمن دی سپاہ وی موجود ہووے تے کرسیاں لگیاں ہون۔ ملنگ ول ویکھ کے ہارون آہدا، توں میرے بندے دی توہین کیتی ہے۔ ملنگ ویکھ کے آہدا، توہین نہیں کیتی، میں سوال کیتا ہے۔ ہن اعتماد ویکھنا، علی بادشاہ دے نوکر بیٹھے، اعتماد ویکھنا، توجہ میرے پاسے۔ میں توہین نہیں کیتی، میں سوال کیتا ہے۔ اعتماد ویکھنا، ملنگ ویکھ کے آہدا، اتھے بندے تھوڑے ہن، اتھے بندے چوکھے ہن، میں سوال وت کراں؟ انہاں آکھیا کر سوال۔ ملنگ ویکھ کے آہدا، جنید دس توں کھاندا کیویں؟ بولدا کیویں؟ اس آکھیا، میں ہتھ دھو کے کھانا، سجے ہتھ نال کھانا، بسم اللہ پڑھ کے کھانا۔ توجہ میرے پاسے۔ جیو، جیو۔ اے سرکار سادات دا آونا جاونا تے راسی، لیکن میں بڑی سوہنی جی گفتگو کر کھانا۔ اس آکھیا، میں ہتھ دھو کے کھانا، سجے ہتھ نال کھانا، بسم اللہ پڑھ کے کھانا، چبا چبا کے کھانا۔ میرا جواب ٹھیک ہے؟ ملنگ آکھیا، توں نہیں، اے جیہڑے کرسیاں تے بیٹھے انہاں کولوں پچھدا، جواب ٹھیک ہے؟ انہاں آکھیا، ٹھیک ہے۔ بابا جی ویکھنا، ملنگ کرسیاں آلے ول ویکھ کے آہدا، تہاڈے تے وی لعنت ہے۔ انہاں آکھیا، عجیب گل ہے، او جواب وی ٹھیک پیا دیندا ہے، اوہدے تے وی لعنت کیتی، ہن بھرے دربار وچ ساڈے تے وی لعنت پیا کردا ہے۔ ملنگ آہدا، اگلا جواب، بولدا کیویں؟ اس آکھیا، آہستہ بولدا، سن کے بولدا، کسے دی دل آزاری واسطے نہ بولدا، میرا جواب ٹھیک ہے۔ ہن میں ویکھنا کیہڑا بندہ توجہ چ بیٹھا ہے، کیہڑا بندہ سون دے موڈ چ ہے۔ ملنگ ہن ویکھ کے کرسیاں آلے پاسے ویکھ کے آہدا، ایہدا جواب ٹھیک ہے؟ انہاں آکھیا، سانوں کوئی پتہ نہیں۔ نہیں، کچھ بندے پچھے رہ گئے، انہاں آکھیا، جے آکھیے جواب ٹھیک ہے، تاں وی اس آکھنا لعنت ہے۔ تے جے آکھیے غلط ہے، تاں وی اس آکھنا لعنت ہے۔ ملنگ ویکھ کے آہدا، اے وی غلط ہے۔ انہاں آکھیا، بس جواب ٹھیک دے۔ تلوار چائی، انہاں آکھیا، تیرا سر قلم کرنا ہے۔ توں ساڈی وی توہین کیتی، ساڈے مہماناں دی وی کیتی، ساڈے پہلوان دی وی کیتی۔ ملنگ ویکھ کے آہدا، میں ہن سوال دا جواب آپ نہ دیساں، پہلے چانس دینداں جیہڑے کرسیاں تے بیٹھے ہو، متاں کوئی تہاڈے چوں بعد اچ آکھے وی جواب تے سانوں آوندا، تاں اساں جان کے نہیں دتا۔ ملنگ ویکھ کے آہدا، دسو کھاندا کیویں تے بولدا کیویں؟ او وی کوئی نہ بولیا تے او وی کوئی نہ بولے۔ ملنگ ویکھ کے آہدا، علی دا نوکر تہانوں دسدا ہے، کھان توں پہلے، ہتھ دھون توں پہلے، بسم اللہ پڑھن توں پہلے، چبا چبا کے کھان توں پہلے، وت آہدا، ہتھ دھون توں پہلے، سجے ہتھ توں پہلے، بسم اللہ پڑھ کے کھان توں پہلے، چبا چبا کے کھان توں پہلے، علی دا نوکر پیا آہدا، ویکھ کے کھانا چاہیدا ہے، میں حلال کھاندا پیاں یا حرام کھاندا پیاں۔ شاباش۔ انہاں ہتھاں دی خیر ہو۔ صدقے جاواں۔ بولن تو پہلے ویکھ کے بولنا چاہیدا ہے۔ جس زبان دتی اوہدا ذکر ہووے۔ یا جنہاں دا صدقہ۔ گل اتھے آ ونجے۔ دوجی دلیل، اجل کا روک دوں رستہ، اس آکھے کدی مر ونجیاں تے چنگا۔ ملنگ آہدے جو توں آہدے تے مر وینے۔ زمین تے لیٹیا، کپڑا لیا منہ تے، اس آکھیا مر گیا، نبض تے ہتھ، نبض بند، ساہ بند۔ اس آکھیا چنگا ہو گیا، جان چھٹ گئی۔ بندے آکھیا جان چھٹی نہیں، جان قابو آ گئی۔ اس آکھیا کیویں؟ اس آکھیا بندے تین پئے آہدن وی نہ اے آکھیا، نہ اے مریا۔ ہن آکھیاس تے او مر گیا، اے قتل تے تیرے گاٹے۔ اے قاتل تاں توں بنیا ودا ہیں۔ اگے تے خوش آئی، ہن غمزدہ ہو کے آہدا ہے، مر نہیں آیا، کدائیں پچھے مریا۔ اتھے موئے بندے مین قاتل پئے آہدن۔ تساں چپ کر گئے، وت آہدے مر نہیں آیا، کدائیں پچھے مریا، اتھے موئے بندے مین قاتل۔ جد تریجی واری آکھیا جے مر نہیں آیا، کدائیں پچھے مریا، اتھے موئے بندے مینوں قاتل پئے آہدن۔ علی دا نوکر اٹھ کے نعرہ مار کے آہدا، مراں تے علی دے بوہے تے مراں، تیرے جیہے کتے دے بوہے تے مردا کون ہے؟ شاباش، زندگیاں دراز ہون، نسلاں دی خیر ہووے۔ سوہنی صلوات ہووے محمد و آل محمد دی ذات تے۔ مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے۔ اجل کا روک دوں رستہ، علی کا نام کافی ہے۔ لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا، فرشتوں نے کہا شنکر، فرشتوں نے کہا سو جا، علی کا نام کافی ہے۔ سوہنی صلوات محمد و آل محمد دی ذات۔ علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے۔ علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے، کوئی جو آئے رستے میں رکاوٹ۔ پیر جعفر شاہ جی، جس لے میں انج ویکھاں نا بندے نعرہ نہ مارن۔ بابا جی، میں ہک مثال دیندا رہنا۔ ملنگ اور ملاں دا ہک گڈی وچ سفر ہویا، گڈی نوں جمپ لگا۔ ملنگ حسبی نسبی ہون دا ثبوت دتا۔ تساں چپ کر گئے ہو، جمپ لگن دی دیر آئی، ملنگ صدا بلند کیتی، حق دا امام۔ تہاڈے چہرے کھل گئے، صدقے جاواں۔ حیدری، تہاڈے چہرے کھل گئے۔ نال آلی سیٹ تے مولوی بیٹھا، ہن بغض ویکھنا، جڈاں ملنگ آکھیا نا حق دا امام، یا علی، نال آلی سیٹ تے مولوی آئی، ملنگ ال ویکھ کے آہدا، ایڈا جمپ نہ ہی جیڈا نعرہ مارے آئی۔ ایڈا جمپ نہ ہی جیڈا نعرہ مارا ہی۔ ملنگ غصے نہیں ہویا، پریشان نہیں ہویا، گھبرایا نہیں۔ مولوی دے پاسے ویکھ کے تے کی آکھیا؟ اس آکھیا، ایڈا جمپ نہ ہی جیڈا نعرہ ماری۔ ملنگ ہس کے آہدا، بھلا ہووے اس جمپ دا جس تیری پہچان کروائی ہے۔ تیرے جیہے پلیت واسطے پاک ناں نہیں چایا۔ علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے، کوئی جو آئے رستے میں رکاوٹ دور ہوتی ہے۔ یا علی کے چاہنے والو، تمہاری خیر ہو، سن لو، علی کا نام لینے سے تھکاوٹ دور ہوتی ہے۔ سوہنی صلوات محمد و آل محمد دی ذات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ کچھ بندے درود وچ شامل نہیں ہوئے، سارے صلوات پڑھ لو آل محمد دی ذات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والطین۔ صلوات۔ لفظ محمد اتفاق نال 70 گناہ جھڑدا ہے، 70 نیکی درج ہوندی۔ اور یاد رکھو، تہاڈیاں جتنیاں عبادتاں، واحد عبادت ہے صلوات، جدے وچ تہاڈے نال اللہ اور ملائکہ وی شامل ہن۔ سوہنی صلوات پڑھ لو آل محمد ذات۔ وختم النبیین وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صلوات۔ سادات غیر سادات، شیعہ سنی تشریف فرما ہو، ایسا طیب طاہر گھرانہ جنہاں تے درود پڑھیے تے اللہ نماز قبول کریندا ہے، نہ پڑھیے تے اللہ نماز وی قبول نہیں کریندا۔ اپنی نماز دی قبولیت واسطے صلوات پڑھ لو۔ الصلاۃ والسلام علی اخیہ و وزیرہ و وارث علمہ۔ علم الاولین والآخرین۔ صلوات۔ آباد رہو، سلامت رہو۔ مالک تہانوں کسے کمینے دا محتاج نہ بنائے۔ مالک سادات دی صف اعزا وچ ہی قبول فرمائے۔ توفیقات خیر اچ مالک اضافہ فرمائے۔ میرے مرشد، میرے سردار دا حکم، حکم دی تعمیل ہو گئی، تہاڈے چہریاں دی زیارت ہو گئی۔ دل ہے میں جناب نوں ہک نعت تے دو قصیدے، چونکہ ساڈے تے اعتراض ہوندا ہے جو شیعہ نعتاں گھٹ پڑھدے ہن۔ ہن تاں الحمدللہ خیر و عافیت دے نال ربیع الاول دا مہینہ گزر گیا۔ تے دل ہے جو گزرے مہینے نوں اسیں نعت پڑھ کے تے الوداع اساں وی کر چھوڑیے۔ طبیعت ہے نعت سناواں؟ جیہڑے چپ بیٹھے ہو، جیہڑے بندے آہدے نے شیعہ نعتاں نہیں پڑھدے، سچی بات ہے، جیہڑیاں تو پڑھدا ہے، اسی انہاں نعتاں مندے ہی نہ۔ کوئی اہل سنت بیٹھا ہے، ہتھ بن کے دست بستہ، کوئی میں ہٹ تنقید نہیں کر رہیا، درد دل ہے جیہڑا میں سنان لگا۔ نعت دا معنی ہوندا ہے تعریف مصطفیٰ، توہین مصطفیٰ نہیں۔ ایہو جئی نعت سن نہیں ہوندی، سلام اس پر جس کے گھر نہ بستر تھا نہ بچھونا تھا۔ اے تعریف تے نہیں۔ انصاف کرے۔ مثال دے طور تے میں آکھاں پیر جعفر شاہ ہوری یا پیر عباس شاہ ہوری بندے چنگے ہیں، لیکن منجی بسترا نہیں دے سکے۔ تسی تے آکھسو بھئی بندہ تے توں وی چنگا ہے، انہاں تیری اتنی خدمت کیتی ہے تے توں مندا ہی نہیں پیا جو منجی بسترا۔ اگر بالفرض کوئی کمی پیشی ہے وی آئی، تیرا حق نہیں، توں انہاں دا کھادا ہے۔ تہاڈے سمجھن توں صدقے جاواں۔ او انہاں دا کھا کے تے آپ ہی پیا آہدا ہے، نہ بستر تھا نہ بچھونا تھا۔ ایک دلیل دیواں، اصحاب صفہ ہزاراں دی تعداد وچ ہن۔ اصحاب صفہ دی تعریف ہے، کیسے جانثاران اسلام ہن۔ گھر چھوڑ دتا، وطن چھوڑ دتا، اولاد چھوڑ دتی، کاروبار چھوڑ دتا، شاہ جی دین اسلام دی خاطر۔ اصحاب صفہ، انہاں دی تعداد ہی ہزاراں وچ۔ تو آہدا نہ بستر تھا نہ بچھونا تھا۔ انصاف نال دس، اصحاب صفہ کھاندے کتھوں آن تے سوندے کتھے آن؟ کمال تو نعتاں پیا پڑھنا۔ ایہو جئی نعتاں، مینوں ستی نوں جگا مدینے والڑیا۔ او جی، بزرگ ذاکر گزرے نے، غلام عباس دیندار۔ فیض صاحب، او اے جلے نعتاں پڑھدے نا، ستی نو جگا مدینے والڑیا، او ہس کے تے آدھے ہن، ستی دی نحوست ویکھ تے مدینے والے دا پینڈا ویکھ۔ مدینے والے دا سفر ویکھ تے ایدی نحوست ویکھ۔ تو ونج ستی پئی، پاک محمد تینوں مدینے۔ اے نعتاں نہیں، اپنا عشق ہے جو کہ اسی آکھ سکدے ہاں۔ نعت دا معنی ہے تعریف مصطفیٰ، توہین مصطفیٰ نعت نہیں۔ آخری بات تے اس دے بعد میں نعت پڑھاں۔ ساڈے پنڈ دا ایک نعت خواں نعت پیا پڑھے۔ جن کوئی نہ یا چاہندا، ان چائی ویندیاں۔ دائی حلیمہ دی بات پیا کرے۔ جن کوئی نہ یا چاہندا، ان چائی ویندیاں۔ میں ڈاچی نو تیز بھجائی ویندیاں۔ تے تساں چپ کر گئے ہو تے او پئے آدھے ہن سبحان اللہ۔ اگے جڑے بیٹھے ہن، جن کوئی نہ یا چاہندا، ان چائی ویندیاں۔ میں ڈاچی نو تیز بھجائی ویندیاں۔ تے ایہو جئے بندے نو کون دسے جھلیا، جدے پتراں دی سواری جبریل دے پاروں وان۔ او آپ کیڈا وڈا سردار ہے۔ نعت کیا ہے؟ تعریف مصطفیٰ کیا ہے؟ طبیعت ہووے تے میں پنجابی زبان سنا لواں۔ سوہنی جی صلوات ہووے آل محمد دی ذات۔ اللہم صل علی اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی فضائل دی تعداد، نعت تو بھجن۔ مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہ سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہ۔ صدقے جاواں، نسلاں دی خیر ہووے، جوانیاں نصیب ہوون۔ نعت کیا ہے؟ تعریف مصطفیٰ کیا ہے؟ جتھے اج تائیں نہیں دارین گئے، جتھے اج تائیں نہیں دارین گئے، جتھے اج تائیں نہیں دارین گئے، سرکار، جتھے اج تائیں نہیں دارین گئے، جتھے اج تائیں نہیں دارین گئے، اوتھے میم گئی، اوتھے عین گئے۔ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہوون۔ نسلاں دی خیر ہووے، معیار ہے۔ صدقے جاواں، میم تو مراد محمد، عین تو مراد علی، جتھے اج تائیں نہیں دارین گئے، جتھے اج تائیں نہیں دارین گئے، جتھے اج تائیں نہیں دارین گئے، اوتھے میم گئی، اوتھے عین گئے، اوتھے میم جتنے سید بیٹھے ہو، تہاڈے پاک نانے دی، جتنے امتی بیٹھے ہو، تہاڈے پاک سردار دی شان سناواں۔ اوتھے عین گئے، اوتھے میم گئے، اوتھے عین گئے۔ جتھے جبرائیل دے پر سڑدن، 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 اوتھے سوہنے دی نعلین گئی۔ اللہ۔ شاباش، شاباش۔ بسم اللہ سرکار، بسم اللہ کرا بھائی جان، بسم اللہ بھائی جان، صدقے جاواں، بسم اللہ کرا، بسم اللہ، سبحان اللہ بھائی، سبحان اللہ، صدقے جاواں، بسم اللہ، حیدری، بسم اللہ کرا، صدقے جاواں، جتھے جبرائیل دے پر سڑدن، بسم اللہ کرا، صدقے جاواں، ناراض نہ ہو، تھوڑے جے سامنے آ ونجو، بسم اللہ۔ تساں وی تھوڑا جہا بسم اللہ کراں۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ حیدری۔ دل میں چاہت ہے پیغمبر کی تو دوزخ کیسی۔ بسم اللہ۔ دل میں چاہت ہے پیغمبر۔ پیغمبر کی تو دوزخ کیسی؟ پھر سرِ حشر یہ رحمت کا لبادہ کیا ہے؟ سبحان اللہ۔ اے فرشتو ٹھہرو، میرے اعمال نہ دیکھو، پہلے پوچھو محمد کا ارادہ کیا ہے؟ سبحان اللہ۔ حیدری۔ صدقے جاواں۔ بسم اللہ کراں۔ بہت سوہنا تساں سنیا۔ میرا نعت پڑھن دا مقصد ہی ہے، پہلا اعتراض تو نعتاں نہیں پڑھدے، او ختم ہو ونجے۔ تے دوجا اعتراض ہک ہور کردن سیداں دے دادے تے، نعوذ باللہ، نعوذ باللہ، علی دے بابے کلمہ نہ پڑھیا۔ نعوذ باللہ۔ تے کلمہ کدا نہ پڑھیا؟ جدا نکاح پڑھیا۔ نکاح من ویندے نے، کلمے نہیں مندے۔ ایک ہور بزرگ ذاکر دی گل یاد ہے، ملک مختار کھوکھر صاحب، عظیم مداح خوان۔ او ایک رباعی پڑھدے ہن تے شاہ جی، او دو مصرعے مینوں یاد ہن۔ تو جالی چم کے حاجی ہیں، جیں چا کے پالیا کافر ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ فرازِ عرش پہ چلتا رہا عمران کا کلمہ۔ فرازِ عرش پہ چلتا رہا عمران کا کلمہ، اور بشر کی سوچ سے بھی بڑھتا رہا عمران کا کلمہ۔ عمران نے یوں ہی نہیں پڑھا کلمہ محمد کا، محمد عمر بھر پڑھتا رہا عمران کا۔ صدقے جاواں حیدری، صدقے جاواں۔ سادات کولوں دعا دی خاطر، جتنے سادات دے نوکر بیٹھے ہو، علی دے پاک بابے نوں جڑے بھونکدے نوں، انہاں نوں ایک فطری دلیل دینا چاہنا۔ جیں پالیا نبی ثقلین ہووے۔ جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین۔ توجہ ہووے تاں اگلی سطر۔ پالیا نبی ثقلین ہووے۔ جیندی نونہہ سیدہ کونین ہووے۔ صدقے جاواں، صدقے جاواں۔ میں بسم اللہ کراں، جیں پالیا نبی ثقلین ہووے۔ جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے۔ توجہ۔ جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا۔ توجہ کرنی ہے تاں اگلی سطر پڑھساں۔ جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے، جیں پالیا نبی ثقلین ہووے۔ آغا جی دی موجودگی چ۔ نبی ثقلین ہووے، جیں توجہ۔ نبی ثقلین ہووے۔ جیندی نونہہ سیدہ کونین ہووے۔ جیندی نونہہ سیدہ کونین۔ علی دے بابے کلمہ نہ پڑھیا، دلیل دیواں۔ سیدہ کونین ہووے، جیندی نونہہ سیدہ کونین ہووے۔ او کیویں کافر ہو سکدے، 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 جیندا پتر دا پتر حسین ہووے۔ اللہ۔ سبحان اللہ۔ صدقے جاواں، جیندا پوترا دین واسطے حسین ہووے تے پتر کلِ ایمان ہووے۔ صدقے جاواں۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، نسلاں دی خیر ہووے۔ صدقے جاواں، بسم اللہ جی۔ دل میں جا تھا پیغمبر کی تو تیری کملی سے بڑا پیار ہے مسلمانوں کو۔ جی۔ دشمنی ان سے ہے جو زیرِ کسا رہتے ہیں۔ تیری ایک نعلین پہ مر مٹنے والے مسلمان، تیری دستار کے وارث سے خفا رہتے ہیں۔ نہیں اندراز حیدری۔ میرے بعد عظیم شخصیت، بہت عظیم باپ دے فرزند ارجمند بابا جی تشریف لے۔ آغا جی سید خاور عباس، آغا علی حسین قمی صاحب، مولا صحت و تندرستی عطا فرمائے، انہاں دا سایہ ساڈے سر۔ بابا جی دی مالک زندگیاں دے راز۔ ہن گل میں اتھے نعت تاں میری مک گئی آئی۔ اگلا شعر میں ہن تاں پڑھن لگا جو میرے سامنے سادات موجود ہیں۔ فقیر سید اور فقراء دی اولاد۔ اور الحمدللہ اسی فقیراں نوں منن آلے آں، شیعہ سنی سنتے انہاں نوں منن دا پتہ ہے۔ بسم اللہ کراں۔ تے فقیر دا کوئی مسلک نہیں ہوندا، سچی بات ہے۔ فقیر دا ہکو مسلک ہے، مخلوق خدا دی خدمت اور محبت نال کرنا، راہ راست تے لیاونا۔ اے مسلک تے ساڈے ہن بندیاں۔ بھاویں داتا سرکار ہوون، بھاویں لال شہباز قلندر۔ اسی فقیراں دے نوکر۔ کشمیر آلیو، ہک وڈے فقیر دی میں گل کرن لگا۔ اس فقیر دا میں تعارف ناں چا کے نہیں کراونا، انج کراونا ہے۔ اس سورج نو آکھیا، "تو اللہ دا شمس ہے، میں علی دا شمس ہاں۔" آئے ہائے۔ صدقے جاواں، تہاڈے سنن دے کیا کہنے؟ تہاڈے سنن دے کیا کہنے؟ میں بوٹی بھننی، تلے آ۔ شاہ جی، سورج تلے آیا۔ بوٹی بھجی۔ تساں چپ کر گیا، قسم چا کے آنا، بوٹی نہ بھجی، کئی بھج گئے۔ انہاں کہیا سی تے بوہے تے نہ سے چڑھن دیندے۔ اے طاقت کتھوں آئی آ؟ پاور کتھوں آئی آ؟ بابا جی، دعا دی خاطر، اے طاقت کتھوں آئی آ؟ پاور کتھوں ملی آ؟ اس لے شاہ شمس سرکار فرمیندے نے، میکوں بوٹی کوئی نائی بھنن دیندا۔ میکوں بوٹی کوئی نائی بھنن دیندا، میکوں بوٹی کوئی نائی بھنن دیندا۔ ہر ہک دا در کھڑکایا ہے۔ ہر ہک دا در کھڑکایا ہے، ہر ہک دا در کھڑکایا۔ طاقت کتھوں لئی آ؟ پاور کتھوں؟ در کھڑکایا ہے، ہر ہک دا در کھڑکایا ہے۔ میں نادی علی کو پڑھ پڑھ کے، میں نادی علی پڑھ پڑھ کے، میں نادی علی کو پڑھ پڑھ کے سورج ملتان لہایا ہے۔ اللہ، شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگیاں دراز۔ بسم اللہ سرکار۔ مہربانی بھائی جان۔ بسم اللہ دا نام۔ یا۔ راضی بیٹھے ہو جی؟ جیڑا میں وعدہ کیتا ہی، وعدے دی تکمیل کریندے ہوئے۔ پہلی نعت مکمل، ہن ایک قصیدہ سناون لگا۔ قصیدہ دور حاضر دا جیڑا میں پڑھدا وداں جی، شاہکار قصیدہ۔ بڑے سوہنے لفظ، چونکہ معیار بہت سوہنا پسند آئے۔ تے دل ہے جو اس معیار نوں تہاڈے سنن دے برقرار رکھاں تے قصیدہ سناں۔ او عقیدہ یا حسین آکھے، عقیدہ یا حسین آکھے، عقیدہ یا حسین آکھے تے جذبہ یا علی آکھے، عقیدہ یا حسین آکھے تے جذبہ یا علی آکھے، عقیدہ یا حسین۔ طبیعت تو ٹھیک ہے نا؟ ہن تو سجدہ نیاز بھی دے چھوڑیے، چہرہ تو ہن کھلنا چاہیے۔ عقیدہ یا حسین آکھے تے جذبہ یا۔ ہاتھ بلند، حیدری۔ عقیدہ یا حسین آکھے تے جذبہ یا علی آکھے، مولا یا حسین آکھے تے کعبہ یا علی آکھے۔ شاباش۔ زندگیاں دراز۔ حیدری۔ مولا یا حسین آکھے تے کعبہ یا علی آکھے۔ قرآن چ حکم ہے نماز قائم کرو۔ الحمدللہ میں اکھیں نال ڈٹھا ہے جو کافی مومنین نے نماز پڑھی۔ ماشاءاللہ۔ مالک سانوں سارے نوں نمازی بنائے۔ نماز قائم کرو، قرآن چ حکم ہے۔ حکیم دا کوئی قول فعل حکمت تو خالی نہیں ہوندا۔ کائنات دے خالق جو بار بار فرمائے، نماز قائم کرو۔ سادات دی موجودگی چ، معرفت آلے عزاداراں دی موجودگی چ عظیم شخصیت موجود ہے۔ انہاں دی موجودگی چ قائم دا ترجمہ پیا کرداں، نہیں کھلیاں نمازی تے جڑاں تائیں۔ او رازے نہیں کھلیاں نمازی تے جڑاں تائیں۔ او رازے ہے میکوں کھا مصلیٰ یا حسین آکھے تے سجدہ۔ مصلیٰ یا حسین آکھے تے سجدہ یا علی۔ لو جی، ہن میں ویکھنا کتھے کتھے حلقے دا ماتمی بیٹھا۔ ناراض نہ ہونا، الحمدللہ ماتمی اسی سارے ہاں، لیکن مالک نے کم ونڈے نے۔ جویں میرا کم پڑھنا، انہاں دا کم پڑھاونا، سادات دا کم پھوڑی وچھاونا، تہاڈا کم سننا، حیدر آلیاں دا کم ساؤنڈ چلاونا تے سوہنا ماشاءاللہ چشم بددور۔ تے بھائی جان دا کم ویڈیو بناونا یا لائیو چلاونا۔ اسی ہاں سارے حسین سخی دی نوکری اچ، لیکن کم ونڈے ہوئے باؤ جی۔ میں ویکھنے کتھے کتھے حلقے دا ماتمی۔ بزرگ آدھن مر ونجنی، اللہ نوں منہ وکھاونے۔ آدھن نا، اللہ نوں منہ وکھاونے۔ چپ کر گئے ہو، قسم ہے، بولو تاں وی وکھاونا نے۔ نہ بولو۔ اس تو مراد اے نہیں، نعوذ باللہ، بھئی اللہ ہن منہ کوئی نہیں ویدا پیا۔ اس تو مراد اے اس مالک وحدہ لا شریک 14 دے خالق دی پاک بارگاہ اچ پیش ہونے۔ اللہ نوں منہ وکھاونے ای، اللہ نوں منہ وکھاونے، بزرگ آدھن جی، اللہ نوں منہ وکھاونے ای، تاں وت اے منہ اللہ نہیں ویدا جڑا ہن تو بنائی ودا ہے۔ اللہ کہڑا منہ پسند کردا ہے؟ ایہا اک شرط جے پوری کرے تے خلد جا سکدا ہے۔ ایہا اک شرط جے پوری کرے تے خلد جا سکدا ہے۔ بروز حشر اللہ نوں توں اپنا وکھا سکدا۔ جے سینہ یا حسین آکھے تے چہرہ یا علی آکھے۔ نسلاں دی خیر ہوئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ جے سینہ یا حسین آکھیں۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں جی۔ بسم اللہ۔ کی زبانوں پہ کبھی تالا نہیں ہوتا۔ اور جہاں نور ولایت ہو، وہاں دل کالا نہیں ہوتا۔ بتا دیا میں حسین ابن علی نے، ڈر جائے زمانے سے وہ علی والا نہیں۔ نہیں ہوتا۔ حیدری۔ جے سینہ یا حسین آکھے تے چہرہ۔ ہر بندے مینوں داد دیونی، قسم چا کے آنا۔ اے شعر پورا پنڈال اٹھ کے داد دیوے تے کل تک داد دیوے، داد گھٹ ہے۔ پورا میرا فضائل ہک پاسے، شعر ہک پاسے۔ باجی، تساں انصاف بھی کرنے تے دعا بھی دیونی۔ ہر بوہے تے سوالی ہوندا ہے نا۔ عدنان عباس، عدنان، پریشان؟ ہر بوہے تے سوالی ہوندا ہے۔ میرا بھائی ہے۔ چلو، جڑے نہیں بولے، جمعرات والے دن تاں ہوندا ہوسی۔ کوئی میرے یار جڑا چوکھا سخی ہے، عید والے دن اوندے بھی کوئی متھے لگا ہوسی۔ ہر بوہے تے سوالی، منگتا، بھکاری۔ بابا جی، ہر بندے مینوں داد دینی، ایڈا سوہنا معیار ہے۔ قسم چا کے آدھاں، ہک بندے پیر جعفر شاہ جی مینوں داد نہیں دیونی۔ شاہ جی پچھو کہیں داد نہیں دیونی، اس بندے مینوں داد نہیں دینی جدے بوہے تے سوالی آ کے سوال کرے تے آپ ہی بندہ اندروں آکھے، ٹر جا، گھر بندے ہی کوئی نہیں۔ جیڑا 5، 10 روپیاں واسطے آپ بندیاں چوں نکل جاوے، اس داد کہیں دینی؟ داد اس دینی جدے عقیدے دی گل ہوئی، جدے مزاج دی گل۔ سوالی ہوندا ہے، منگتا ہوندا ہے، بھکاری ہوندا ہے۔ ویسے الحمدللہ اسی سارے سوالی ہاں انہاں سیداں دے دروازے دے۔ ہکو دروازہ ہے سادات دا، جدے سارے سوالی ہاں، سوالی ہوندا ہے، منگتا ہوندا ہے، بھکاری ہوندا ہے۔ ہر بندے داد دیونی ہے، اس بندے داد نہیں دینی جیڑا فقیر نو خالی ولاوے۔ تے سوالی آوے، منگتا آوے، بھکاری آوے، او میں تو جان بھی مہنگے میں خالی موڑ سکدا نہیں، او میں تو جان بھی مہنگے میں خالی موڑ سکدا نہیں۔ گداگر ہو کے وی مینوں، او بالکل غیر لگدا۔ سلام، انہاں ہتھاں نو سلام ہے، انہاں ہتھاں نو سلام ہے۔ بسم اللہ کراں۔ ٹھیک ہے۔ جے کاسہ یا حسین آکھے تے منگتا یا علی۔ راضی ہو بابا جی؟ اچھا، چلو، میں بابا جی دے حکم دی تعمیل کرینداں۔ اک شعر بزرگاں دے انداز دا۔ بسم اللہ۔ سنا لیں؟ تہاڈے کولوں دعا، مولا دے مداح خوان ہو، سائیاں دے دہلیز دے نوکر ہو، ناراض نہ ہووے۔ اک سطر بزرگاں دے انداز دی، اس دے بعد تھوڑا جہا ذکر مصائب تے ممبر بھراواں دے حوالے۔ جیہڑے چپ کر گئے، زور تہاڈا لگنا ہے۔ یا۔ شاباش۔ یا علی جوڑی جیوی۔ صدقے جاواں۔ بسم اللہ کرن۔ یا علی نوکر جیون۔ علی جیا کوئی نہیں۔ ایہہ گل ہے نا۔ وت آہدا علی جیا کوئی نہیں۔ جیڑا قسم چا کے آیا میں نہیں بولنا، اودے واسطے پیا آہنا، علی جیا کوئی نہیں، کوئی نہیں۔ ڈٹھا ہم گول گول کے، علی جیا کوئی نہیں۔ کوئی نہیں، ڈٹھا ہم گول گول کے، علی جیا کوئی نہیں، کوئی نہیں۔ ڈٹھا ہم گول گول کے، علی جیا کوئی نہیں۔ کشمیر آلیاں، میں بندہ ویکھنا ہے گول گول کے۔ جدے دل اچ علی ہووے تے داد پچا کے باہر ٹر ونجے۔ کاظمی صاحب۔ گول کے، علی جیا کوئی نہیں، کوئی نہیں۔ ڈٹھا ہم گول گول کے۔ علی جیا کوئی نہیں، کوئی نہیں۔ علی جیا کوئی نہیں، کوئی نہیں۔ ڈٹھا ہم گول گول کے۔ برابر لبھدئی لے آ، مگر ذرا تول تول کے۔ شاباش۔ سنن دے کیا کہنا بھائی تہاڈے۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ حیدری۔ بسم اللہ کراں۔ بسم اللہ بھائی۔ تہاڈی دعا۔ صدقے جاواں، برابر لبھدئی لے آ، مگر ذرا تول تول کے، جیڑا وعدہ کیتا۔ آخری شعر۔ بندے آہدے نے شیعہ علی نو حد تو ودھا چھوڑے۔ جھلیا کوئی حد تے وی کھا۔ کشمیر آلیاں اتھوں ہر ذاکر، ہر بزرگ، ہر مداح خوان آکھے کوئی حد وی کھا۔ بابا جی، تہاڈے نوکر جملہ اتھوں نال آکھیا، میں آکھیا، جھلیا تیرے سمجھنے اچ فرق ہے، جدی حد ہووے، او علی نہیں ہوندا۔ صدقے جاواں، حیدری۔ ایک ہور اعتراض، نعوذ باللہ، پاک ممبر تے ہونے دا حق ادا کراں، ساڈے تے اعتراض ہوندا ہے، شیعہ علی نو اللہ آہدن۔ پاک ممبر تے قسم چا کے پیا آہداں، او شیعہ شیعہ نہیں جیڑا علی نو اللہ آکھے۔ او شیعہ نہیں جیڑا علی نو اللہ آکھے۔ جیڑے چپ کر گئے ہو، او وی بندے دا پتر نہیں جیڑا اپنے جیا آکھے۔ او ساڈے تے اعتراض کرن آلا کلمہ تے سن بھئی، انہاں دا کلمہ وکھرا ہے، کسے سیانے کولوں ترجمہ کروا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ ولی منیا ہے، نبی نہیں منیا۔ اوئے اسی تے اس گمان تے وی لعنت پانے ہاں جیڑا گمان ہوندا ہے، جے کوئی نبی ہوندا۔ کیا بات ہے۔ ولی منیا ہے۔ ودھایا ہوندا تے پاک محمد تو پہلے پاک علی دا ناں چاہیے۔ محمد رسول اللہ دے بعد علی ولی اللہ پڑھیا۔ تو اج ختم نبوت واسطے ریلیاں کڈ کے تے روڈ بند پیا کردا ہے، تینوں پتہ ہی کوئی نہیں۔ انہاں غدیر تے شیعہ من کے دس چھڑیا، نبوت ختم ہو گئی، ولایت شروع ہو گئی۔ ولی منیا ہے، نبی نہیں منیا، کولوں نہیں منیا، اج دا نہیں منیا، کدن دا منیا ہے؟ خم تو حیدر منیا۔ تے نہیں منیا منکر شاہ دا، خم تو حیدر منیا تے نہیں منیا منکر شاہ دا۔ تیری ہٹ دھرمی دی وجہ تو پیا اک دیاں آہدا، رب تینوں مارے، مارے۔ او جا جا رول رول کے۔ رب تینوں مارے، مارے۔ او جا جا رول رول کے۔ رب تینوں مارے، مارے۔ او جا جا رول رول کے۔ رب تینوں مارے، مارے۔ جا جا رول رول کے۔ نبی دسیا تاں منیا، او خم تے بول بول کے۔ شاباش۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ بسم اللہ۔ بسم اللہ کرو۔ آباد رہو۔ شعور کی سرحد میں آ سکا بھی نہیں۔ علی شعور کی سرحد میں آ سکا بھی نہیں۔ اور یہ انتہائے علی ہے کہ انتہا بھی نہیں۔ علی خدا و محمد کے بعد سب سے بلند۔ یہ میرے ذہن کی سرحد ہے مگر پتہ بھی نہیں۔ تمام مشکلیں حل ہو گئی ہیں لمحوں میں، ابھی میں سوچ رہا تھا علی کہا بھی نہیں۔ اور عجب مرض ہے بغض علی ولی جس میں کوئی شفا بھی نہیں، کوئی دوا بھی نہیں۔ اور تیرا لباس شریعت ولا کے دھاگے سے اگر سلا بھی نہیں تو پھر صلہ بھی نہیں۔ اور حشر میں خود اللہ علی سے یہ کہے گا، اگر کوئی تیرا بھی نہیں تو پھر میرا بھی نہیں۔ یا، بسم اللہ۔ بہت مہربانی۔ مالک نسلاں دی خیر فرمائے۔ فضائل جتنا پڑھیے، داد جتنی دئیے، نعرے جتنے ماریے، ثواب ضرور ہے۔ جیڑیاں دیگر دیاں لٹیاں حسین، انہاں دی حسرت ہے تیرا ہائے کرنا۔ سادات نے صف وچھائی، دکھاں دی کہانی دے دو وین جیڑے مکانے بن کے۔ دکھاں دی کہانی سنو۔ کیا آکھیا دکھاں دی؟ شالا جوانی نصیب ہووی۔ دکھاں دی کہانی سنو، دو ہن بھین تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ شالا وسدا رہے۔ شالا وسدا رہے۔ شالا بھیناں دے پردے ہونی، ایڈی سوہنی ہائے کیتی۔ میں بسم اللہ کراں۔ دھیاں دے پیو بیٹھے ہو۔ بابا جی، ہک فطرت دی گل کرنا چاہنا۔ پڑھدا پیاں، دھی پچھدی اے پیو دی، او میت اتے بھاویں جیندیاں ہوون ماواں، میکوں ڈس بابا، تیری نگری وچ اگوں آواں یا نہ؟ شالا وسدا رہے، جی کرا، صدقے جاواں۔ بسم اللہ کرا، جی کرا۔ میکوں ڈس بابا، تیرے ویہڑے وچ اگوں آواں یا۔ شالا وسدا رہے۔ الحمدللہ۔ ہر ممبر تے اپیل کرینا، ہر مجلس وچ ہتھ جوڑ کے منت کرینا، شیعہ یا سنی ہے، حسین دا عزادار ہے، پتراں نال چوکھا پیار دھیاں نال کر۔ شالا وسدا رہے بھائی، شالا وسدا رہے۔ مجلس پڑھن دا حق ادا کراں۔ تو امیر ہے یا غریب ہے، دھیاں نو حق دتا کر۔ سادات دی موجودگی چ منت پیا کرنا، او بندہ بتول دے حق نو نہ رووے، جیڑا سکے سکی دھی نو حق نہیں دیندا۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ شالا بہناں دے پردے ہونے۔ دھیاں نو لالچ نہیں آندا۔ ازماونا ای دھی نو، وکھرا لے ونجی۔ دھی کولو علیحدہ پچھی، اے گھر کس دا ہے؟ تینوں دھی آکھسی تیرے پترا دا۔ جاگیر کس دی ہے؟ دھی آکھسی میرے بھراواں دی۔ شاہ جی دھی کول پچھی تینوں کیڑی چیز دی لوڑ ہے؟ تیرے گل چ باہیں پا کے آکھسی بابا شالا تیری زندگی ہوئے۔ او بابا، شالا تو جیندا رہویں، جاگیراں پتراں نوں دے۔ جیڑا بندہ نہیں رو سکیا، تو جتنا غریب ہوویں، تو دھی نوں کجھ نہ دیویں۔ بابا جی، پیو غریب ہوویں، کجھ نہ دے سکدیاں، دھیاں سانوری حویلی چ ونجن۔ سیدزادہ سانورے پچھن کے لے کے آئی ہیں، دھی سر جھکا نہیں کردی۔ سر چا کے آہدی او تاں دیندیاں، میں آکھیا رہن دیو۔ جے نہ سمجھ آئی پیکے جتنے غریب ہوون، دھیاں عید وی نہیں منگدیاں، پر کفن نہیں چھڑیندیاں۔ پتراں نوں آہدیاں ہن، بھاویں غریب ایں، کفن پیکا پاویں۔ قسم چا کے آہداں، اس توں وڈی غربت کوئی نہیں۔ بھرا 24 سال دا، بہن 4 سالاں دی۔ آہدی آئی رات کیوں رونا ہے؟ میں کوئی کفن منگدی پئی ہاں۔ آہدی آئی کفن انہاں توں منگیندا ہے جیڑے جیندے ہو۔ الحمدللہ، الحمدللہ، ہن رونا جی میں روان دا۔ آہدی آئی رات کیوں رونا ہے؟ میں کوئی کفن منگدی پئی ہاں۔ ہک ہور بات، ہک ہور جملہ، ممبر پیا چھڑے نا۔ بابا جی، بہن تے بھرا وکھرے بیٹھے ہن۔ سوال سنی یتیماں دے، بھرا کول پچھدی ہے، سجاد، جڈاں مینوں شمر مریندا اے، توں اکھیاں کیوں بند کرینا ایں؟ بہن دا منہ چم کے آہدا اے، متاں پیو نوں ڈسیں، بھرا ویہدا رہیا، میں مری۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، الحمدللہ، اللہ۔ او میں صدقے جاواں۔ متاں پیو نوں اج کی آکھے، بھرا ویہدا رہیا، میں تماشے جھلیندی رہی۔ بہن دا سوال مکیا تے ہن بھرا سر چم کے آہدا اے، معصومہ، میں وی پچھنا چاہنا، کربلا توں لے کے شام تائیں تینوں جتھے شمر ماریا اے، توں پھپھیاں دے اوہلے گھندی آئیں، میرا اوہلا کیوں نہ گھندی؟ گل اچ باہیں پا کے آہدی اے، توں ڈسا، میرے کوئی چوکھے بچ گئے؟